بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، ایں خوبصورت عوامی کٹھ اچ میں، ٻہوں نوجوان سوہݨے شاعر پڑھ ڳئن، سݨی ٻیٹھاں۔ میں ایویں ٻڈھڑا جیہاں بندہ ہاں، ایویں ݙوہڑے ݙو چار عرض کرینداں قبلہ کہ بسم اللہ پڑھ کے جھولی پاؤں، سائیں ٻک ݙیوے بھاویں چھڄ ݙیوے۔ بسم اللہ پڑھ کے جھولی پاؤں، سائیں ٻک ݙیوے بھاویں چھڄ ݙیوے، اوندی ذات توں ہن اختیار سبھے، لک چھپ ݙیوے، گج وڄ ݙیوے۔ اساں خادم ہیں، بھائیوال نسے، کیوں آکھوں کل یا اڄ ݙیوے۔ سائیں ڄاݨے، سائیں دیاں ڳائیں ڄاݨن، بھاویں بکھ مارے، بھاویں رڄ ݙیوے۔ ایہو خیال ٻنہیں لفظیں اچ قبلہ کہ اوندی مرضی پینگھ جھٹاوے یا سک سودھا دار تے ٹنگ ݙیوے۔ اوندی مرضی پینگھ جھٹاوے یا سک سودھا دار تے ٹنگ ݙیوے۔ ہتھ پیر کرے پابند ساݙے، نک نتھ پاوے، ٻانہہ ونگ ݙیوے، ݙکھ ݙیوے، ݙنگ تے ݙنگ ݙیوے، یا گزرݨ خیر دے ݙنگ ݙیوے۔ رنگ ریز دے ہتھ وچ ہائیں خادم، ساکوں دھو چھوڑے بھاویں رنگ ݙیوے۔ مہربانی سئیں۔ بسم اللہ سئیں، بسم اللہ سئیں۔ اوندی مرضی، اوندی مرضی پینگھ جھٹاوے یا سک سودھا دار تے ٹنگ ݙیوے۔ ہتھ پیر کرے پابند ساݙے، نک نتھ پاوے، ٻانہہ ونگ ݙیوے، ݙکھ ݙیوے، ݙنگ تے ݙنگ ݙیوے، یا گزرݨ خیر دے ݙنگ ݙیوے۔ رنگ ریز دے ہتھ وچ ہائیں خادم، ساکوں دھو چھوڑے بھاویں رنگ ݙیوے۔ اور ہک نواں نکور بند قبلہ، ڈبہ پیک، 0 میٹر، کہ اور منفرد خیال دا ہوسی باقی شعراء کولوں کہ تصویر تے نظراں نہیں ٹکدیاں، جݙاں سامݨے آیا کیا تھیسی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ سئیں، وسدے رہو۔ اے ٻڈھیپے دی جوانی ہے، ملاحظہ فرماؤ۔ بسم اللہ۔ تصویر تے نظراں نہیں ٹکدیاں، جݙاں سامݨے آیا کیا تھیسی؟ او جیکوں سوچ کے گونگے تھی ڳئے ہیں، جݙاں اوں الوایا کیا تھیسی؟ بسم اللہ، بسم اللہ سئیں، مہربانی سئیں۔ تصویر تے نظراں نہیں ٹکدیاں، جݙاں سامݨے آیا کیا تھیسی؟ جیکوں سوچ کے گونگے تھی ڳئے ہیں، جݙاں اوں الوایا کیا تھیسی؟ جݙاں نندراں کھس کے اوں خادم کوئی خواب ݙکھایا کیا تھیسی؟ او جیندے ملݨ دی آس تے جیندے ہیں، اوندے ہجر ستایا کیا تھیسی؟ محبتیں دی ڳالھ تھیندی پئی ہے قبلہ، تاں محبتیں کرݨ والا ہر بندہ ایں کیفیت کولوں گزردے جیڑھی میں ہݨ عرض کریندا پیاں کہ اوندے نہ آوݨ تے سوچا ہم، جݙاں آ ویسی گھت شر ݙیساں۔ ہر بندہ ایں کیفیت کولوں گزردے قبلہ، اوندے نہ آوݨ تے سوچا ہم، جݙاں آ ویسی گھت شر ݙیساں، ہن جے جتنے احسان اوندے، خود وک ویساں اونکوں دھر ݙیساں۔ کیوں نہیں آیا، کیوں نہیں آیا؟ ݙیکھاں آوے سہی، ایں کر ݙیساں، اوں کر ݙیساں، کوئی سدھ نائی خادم آوݨ تے، رکھ سائیں دے قدمیں سر ݙیساں۔ بسم اللہ، بسم اللہ سئیں، بسم اللہ سئیں، سائیں، بسم اللہ، بسم اللہ سئیں، بسم اللہ۔ اوندے نہ آوݨ تے سوچا ہم، جݙاں آ ویسی گھت شر ݙیساں، ہن جے جتنے احسان اوندے، خود وک ویساں، اونکوں دھر ݙیساں۔ کیوں نہیں آیا؟ ݙیکھاں آوے سہی، ایں کر ݙیساں، اوں کر ݙیساں، کوئی سدھ نائی خادم آوݨ تے، رکھ سائیں دے قدمیں سر ݙیساں۔ اے دوست فرمائش کیتی پئے ہک ݙوہڑے دا، اور چار مصرعیں اچ پوری تاریخ پیا ݙینا۔ ساݙے مسائل، ساݙے مرثیے، ساݙے ݙکھ، انہاں دی تفصیلی نظماں سݨی ٻیٹھے ہو۔ میں صرف چار مصرعیں اچ ڳالھ پیا کرنا کہ اسمان اپترن اوکھ اپݨے، بھوئیں بھڄ بھڄ کے بھڄ بھڄ مارے۔ شعراء حضرات قافیے تے توجہ فرمیسن، ڈبل قافیہ ہے ہر مصرعے اچ قبلہ۔ اسمان اپترن، کیونکہ میں علامتی طور تے الاوݨ دا عادی ہاں۔ اسمان اپترن اوکھ اپݨے، بھوئیں بھڄ بھڄ کے بھڄ بھڄ مارے، ساکوں اڄ تے کل پرکھیندے ہوئیں۔ اے واریاں آپ یاد کرو کیندیاں کیندیاں ہن۔ ساکوں اڄ تے کل پرکھیندے ہوئیں، کل کل مارے، اڄ اڄ مارے، کہیں زہر زہر پلائی خادم، کہیں قیدی کر کڄ کڄ مارے۔ اوئے اساں بکھ دے مارے لوکیں کوں، جئیں جتھ مارے رڄ رڄ مارے۔ تہاݙی معرفت توں صدقے، تہاݙی سمجھ توں صدقے، اسمان اپترن اوکھ اپݨے۔ چار لائنیں اچ پوری حالات، پوری تاریخ قبلہ۔ اسمان اپترن اوکھ اپݨے، بھوئیں بھڄ بھڄ کے، بھڄ بھڄ مارے۔ ساکوں اڄ تے کل پرکھیندے ہوئیں، کل کل مارے، اڄ اڄ مارے۔ کہیں زہر زہر پلائی خادم، کہیں قیدی کر کڄ کڄ مارے۔ اساں بکھ دے مارے لوکیں کوں، جئیں جتھ مارے رڄ رڄ مارے۔ لیکن مایوسی گناہ ہے قبلہ، مایوسی گناہ ہے، نا امید نہیں تھیوݨا چاہیدا۔ لا تقنطوا من رحمۃ اللہ۔ اوں حوالے نال محسوس کریسو میݙے انہیں لائنیں کوں کہ ݙکھ ݙیکھ ݙکھارا کیوں تھیندیں، ݙکھ ݙیکھ کے کھلسیں سکھ ملسی۔ قرآن آہدا پئے ہر مشکل دے بعد آسانی ہے۔ ݙکھ ݙیکھ ݙکھارا کیوں تھیندیں، ݙکھ ݙیکھ کے کھلسیں سکھ ملسی۔ سکھ مݨ تے نہیں، سکھ موج اچ ہے۔ سکھ کنارے تے نہیں، سکھ مݨ تے نہیں، سکھ موج اچ ہے۔ او جݙاں سیڑھ تے ٹھلسیں سکھ ملسی، جݙاں سہی سچ وہم دے ویلݨے وچ ولھیٹ کے ولسیں سکھ ملسی۔ سکھ اپݨے آپ اچ ہئی خادم، جݙاں آپ کوں ملسیں سکھ ملسی۔ بسم اللہ، بسم اللہ، اللہ کریسی یاد آوے جی۔ بسم اللہ۔ ہݨ میں اللہ کریسی او یاد کریندا کھڑاں، یاد آ ویسی۔ بہرحال ول محبتیں کرݨ والے نوجواناں دے پاسے کہ تیݙے شوق شراب دا ناغہ تھئے، اساں آس دا امرت پی پئے ہیں۔ تیݙے شوق شراب دا ناغہ تھئے، اساں آس دا امرت پی پئے ہیں۔ تیݙی تانگھ اچ دل وندلاوݨ دے، لکھ حمد جو ہیلک تھی پئے ہیں۔ ایویں حمد و حمد حمید کیتے، ساہ جھڑ پئے ہیں، لب سی پئے ہیں۔ توڑے خادم سہی سچ موت وی ہئی، تائیں آکھے جی اساں جی پئے ہیں۔ توڑے خادم سہی سچ موت وی ہئی، تائیں آکھے جی اساں جی پئے ہیں۔ اور جڳ پھرݨا پئے ڳئے۔ ایں دوست دا حکم، جڳ پھرݨا پئے ڳئے، جئیں ݙینہہ دا توں اک چک تھئیں ساݙے پھیر کنوں۔ جڳ پھرݨا پئے ڳئے، جئیں ݙینہہ دا توں اک چک تھئیں ساݙے پھیر کنوں۔ تیݙی ذات کوں ککروں ٻیر ملے، اساں ہتھ زخمائے ہر ٻیر کنوں۔ تیݙی ذات کوں ککروں ٻیر ملے، اساں ہتھ زخمائے ہر ٻیر کنوں۔ ساݙے ساہ دے وݨ تے دیگر ہے، ساݙے ساہ دے وݨ تے دیگر ہے، ہے اوکھی شام سویر کنوں۔ ساکوں اپݨے نال قطار ولا، تیݙے خادم ہیں ٻہوں دیر کنوں۔ ساکوں اپݨے نال قطار ولا، تیݙے خادم ہیں۔ سائیں۔ جی سائیں۔ میں نوکر ہاں۔ دوستاں دا حکم پورا کریساں، لیکن غاصب وی نہیں بݨݨ چاہندا جو شعراء the time we نہ کھاواں۔ توں اک چک تھئیں، جڳ پھرݨا پئے ڳئے جئیں ݙینہہ دا، توں اک چک تھئیں ساݙے پھیر کنوں۔ تیݙی ذات کوں ککروں ٻیر ملے، اساں ہتھ زخمائے ہر ٻیر کنوں۔ ساݙے ساہ دے وݨ تے دیگر ہے، ہے اوکھی شام سویر کنوں۔ ساکوں اپݨے نال قطار ولا، تیݙے خادم ہیں ٻہوں دیر کنوں۔ ساݙے ساہ دے وݨ تے دیگر ہے۔ ایندی ذرا شرح کرݨا پیا اڳلے بند جیڑھی حالت وچ کھڑاں کہ بس بھڄ ڳئے میلہ، میلے دی، پروگرام ہی شاید آخری ہے اڄ ایں میلے دا۔ بس بھڄ ڳئے میلہ، میلے دی کھٹ بھڄ ڳئی ہے، دل بھڄݨ دی کر۔ بس بھڄ ڳئے میلہ، میلے دی کھٹ بھڄ ڳئی ہے، دل بھڄݨ دی کر۔ سب رونق راند ونڄیج ڳیو، رو رووݨی ریت آ رڄݨ دی کر۔ او متاں منظر دھوڑ مٹا چھوڑے، اکھ نوٹ نشانیاں کڄݨ دی کر۔ مقسوم دے میلے ہن خادم، سر سٹ سیوا ہر سڄݨ دی کر۔ مقسوم دے میلے ہن خادم، سر سٹ سیوا ہر سڄݨ دی کر۔ ٻہوں پراݨا ݙوہڑا جوان یاد ݙیوائے، ہک اوندی فرمائش تے، چونکہ میݙے کول چار ݙوہڑے the set ہے اوندا، او سیٹ the set برداشت کرݨا پوسی کہ تیکوں حاتم ڄاݨ کے پندے ہیں، رہی وسدا گھر اساں پندھ کرݨے۔ تیکوں حاتم ڄاݨ کے پندے ہیں، رہی وسدا گھر اساں پندھ کرݨے۔ اوئے در در دیاں پیشاں کیوں ݙیندیں، تیݙے اݨ کھٹ در اساں پندھ کرݨے۔ ٻہوں گھٹ مقدار تے جھیڑا نہیں، ہووی جتنا پھر اساں پندھ کرݨے۔ تیݙے در تے خادم ٹر آئے ہیں، ساݙا آدر کر اساں پندھ کرݨے۔ اور کیا عرض کروں کیا پندے ہیں، اے سیریز ہے پوری موسیقی۔ کیا عرض کروں کیا پندے ہیں، بھلا پنسوں کیا اساں پندھ کرݨے۔ کیا عرض کروں کیا پندے ہیں، بھلا پنسوں کیا اساں پندھ کرݨے۔ تیݙے رخ انور دے وانگ سخی، ہے ڳالھ صفا اساں پندھ کرݨے۔ نہ حال پریتی گھن کوئی، نہ رات ٹکا اساں پندھ کرݨے۔ اوئے ساݙا پندھ ہے خادم پیریں دا، ساکوں پیر چما اساں پندھ کرݨے۔ ساݙا پندھ ہے خادم پیریں دا، ساکوں پیر چما اساں پندھ کرݨے۔ اور پندھ ڈھیر ہے پیر پٹیندے نہیں، ساݙے پیر کھلا متاں ٹر پووں۔ پندھ ڈھیر ہے، صاحبان معرفت توجہ فرمیسن۔ پندھ ڈھیر ہے پیر پٹیندے نہیں، ساݙے پیر کھلا متاں ٹر پووں۔ اساں اپݨی ٹور وسر ڳئے ہیں، ساکوں ٹر ݙکھلا متاں ٹر پووں۔ اساں اپݨی ٹور وسر ڳئے ہیں، ساکوں ٹر ݙکھلا متاں ٹر۔ اوئے یار، اچھا ٹھیک ہے، یاد آ ویسی تاں۔ پندھ ڈھیر ہے پیر پٹیندے نہیں، ساݙے پیر کھلا متاں ٹر پووں۔ اساں اپݨی ٹور وسر ڳئے ہیں، ساکوں ٹر ݙکھلا متاں ٹر پووں۔ تیݙی کھل دی ڈھل ہے تل جتنی، کوئی جھݨک پلا متاں ٹر پووں۔ اساں خادم بے راہ رل ڳئے ہیں، ساکوں رستہ لا متاں ٹر پووں۔ اور آخری بند ایں سلسلے دا، تیݙے پیار دے ہک پل، پل پل دا ساکوں پندھ پکوائے اساں ٹر پئے ہیں۔ تیݙے پیار دے ہک پل، پل پل دا ساکوں پندھ پکوائے اساں ٹر پئے ہیں۔ بت بھالے وات جݙاں بھل پئے، روح رستہ لائے اساں ٹر پئے ہیں۔ تیݙی ٹور دا کوئی انداز مٹھا ساکوں یاد جو آئے اساں ٹر پئے ہیں۔ اساں خادم کیا ٹر سڳدے ہیں، تیں ٹر ݙکھلائے اساں ٹر پئے ہیں۔ اساں خادم کیا ٹر سڳدے ہیں، تیں ٹر ݙکھلائے اساں ٹر پئے ہیں۔ ٻڈھیپے دی ڳالھ کرنا پیام، لیکن من مور دی مستی آہدی ہے، تن چور دے ناچ دا رنگ ݙیکھوں۔ روح ٻڈھا نہیں تھیندا قبلہ۔ من مور دی مستی آہدی ہے، تن چور دے ناچ دا رنگ ݙیکھوں۔ سک میڑھ بݨا کے وقت کنوں، ہک پل دی مہلت منگ ݙیکھوں۔ کہیں ونگ دے وہم اچ خادم سائیں، کہیں ونگ دے وہم اچ خادم سائیں، وت اپݨے آپ کوں ونگ ݙیکھوں۔ متاں لحظے تائیں دفنیج ونڄوں، بت خور زمین تے دنگ ݙیکھوں۔ متاں لحظے تائیں دفنیج ونڄوں، بت خور زمین تے دنگ ݙیکھوں۔ بڑی مہربانی، اللہ مولا تہاکوں سلامت رکھے۔ بدقسمت، زندگی باقی، ملاقات باقی۔ شعراء کرام ٻیٹھن، انہاں دا حق نہ کھاؤ۔